پاکستان زندہ باد۔ پاکستانیاں بھارت تے حملہ کر کے ثابت کر ݙتے کہ جݙاں دشمن سر اٹھیسی، اساں سر قلم کر ݙیسوں۔ پاکستانیو، تہاݙے جذبے کوں سلام ہے۔ تے مودیا، ارے چھوٹے چھوٹے، لاکھ دی لعنت ہے کنجرا۔ تیں جیڑھا ہے پاکستان تے حملہ کر کے ٻہوں غلط کم کیتے وی۔ جنگ تیں شروع کیتی ہے، ہݨ جیڑھا امام زمانہ ہی آ کے ایکوں بند کریسن۔ بس۔ تے توں ہݨ تیار تھی ونڄ، تیری موت قریب ہے، تیرا وقت قریب ہے۔ ساکوں تیں ٻہوں وݙا صدمہ ݙتے۔ ساݙا ٻہوں وݙا نوجوان تیں شہید کرائے۔ مولا اوکوں جنت تے فردوس وچ اعلیٰ مقام عطا فرماون۔ آمین ثم آمین۔ تے تیں جیڑھے حملے کیتن، ایندا انشاءاللہ تیرے کول بدلہ گھنسوں، ضرور گھنسوں۔ تے کݙہیں اتھاں کر تلواریں دی جنگ نہ کریں۔ اتھاں کر شیعہ راہندے نی تے او اپݨے آپ کوں کپ ٹک سٹیندے نی، تیکوں وی کائنا بچیسن۔ اے یاد رکھیں۔ ہݨ توں اپݨی جان بچا بس۔ باقی ہݨ تیرا وقت قریب ہے۔ سال ہی نالی اے آندی پئی ہے، اے آندی پئی ہے، جان بچائیں، جان بچائیں، بھڄ، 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 بھڄ دھی چودا۔ میں دعا کرتا ہوں کہ مولائے کائنات ہمارے اس پاک نوجوان کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین ثم آمین۔ اس بھائی کے لیے کوئی اچھا سا کمنٹ ضرور۔